فقير سائين هي ڏس اسان سان ظلم آ بابا هي 200 يونٽ ٽوٽل بجلي هلايا آهن اسان بل آيو آ 10,000 روپيا اسان ڪاڏي وڃون مسڪين هي حڪومت ته اسان کي چيو هو توهان کي 3 مهينا اسان معاف ڪيون ٿا وري معاف جي بجاء اسان جي هي حالت ڪئي اٿن ڏسو هاڻي توهان پاڻ 10,000 روپيا ڪير ڀري بيروزگاري جي حالت ۾ وري ڇا ڪل چئي پيو پيٽرول لاهيندوس لاهيندو ٺڪا جو ڪڍائين وري 18 روپيا پيٽرول وڌائي ڇڏيو عوام خوش هئي پيٽرول لهي ويندو. اڙي چريا بيوقوف توهان کي خبر آهي اها عوام کي چوتيو سمجهندا آهن عوام کي داڻو چڳائيندا آهن ساڳو پيٽرول وڌائڻ چاڙهڻ هي بل توکي خبر آهي پراڻو بل هنيو اٿن تنهنجي مٿان هي بي مان 3 مهينن جو پراڻو جيڪو بل آهي نه اهو به توتي هنيو اٿن خبر آهي توکي نه بابا ٻيو نه ته ڇا تون ڪهڙي دنيا ۾ رهين ٿو باقي تون اسان کي ته خبر ئي ڪونه پئي. فقير سائين منهنجو به چيڪ ڪر منهنجي پويان مهيني جو بل آيو 103 روپيا 3 يونٽ آ ٽوٽل تو ڇا به اهو مسئلو هاڻي آيو آ 13,000 هلي تو ڇا به اهڙا مسئلا ڇو ڀلا ڇو تان ڇا سان به ٺڳي تان ڪندا ڇا ڀلا مون کي اهو ٻڌايو هڪڙو پکو هلائيندا آهيون فقير سائين ها هاڻي اي هاڻي ڪو اٿي تويز بويز هڻيس جيئن بل گهٽ ٿئي. ايلي گهوڙا ڇا ٿيندو هي هاڻي. چلو مان ڪجهه ڪيان ٿو پو. گهٽا بل گهٽا. مان بندوبست ڪيان ٿو اهڙو تعويذ ڏيان ٿو جيڪي بل تو ڏي موڪليندا آهن نه. جي. هو انشاء الله انڌا ٿي ويندا. ها ائين ڪر پو اسان بس بس انڌا انڌا ٿي منهنجو ڪر پهرين مان آيو آهيان منهنجو ڪري ڏي. انڌا ٿي ويندا بابا جيڪي هاڻي تو ڏي بل موڪليندا آهن. ڀائو کي پنهنجو موٽائي ڏي فيس گهڻي آ سائين. هاڻي توکي گهڻي وارو کپي جي جلدي انڌا ٿيندا ته پوء مهانگو ٿئي اهو. گهڻي وارو آ؟ هاڻي بابا آهي ٻه هڪڙو 200 وارو آهي هڪڙو 300 وارو هڪڙو 500 وارو آهي توکي هاڻي ڪهڙو کپي الائي. جلدي وارو گهڻي جو آ؟ جيئن مٿي مهيني نه لڳي جلدي انڌا ڪري جلدي ها فقير سائين اسان کي انڌا ڪرڻا آهن. 500 وارو وٺندومانء 500 پورا وٺندومانء. مان ڏنا. ڏينداسين ڏينداسين. جان 500. تون به ڏينس 500 مان به ڏيانس ٿو. سائين انڌا ٿيندا؟ هي وٺ 500. وري اهڙو اڳ ۾ منهنجو ڪر هي وٺ 500 پهريون منهنجو ڪر. فقير سائين. ها. ها. همت ڪر. اهڙو تعويذ هڻيس. انڌا ٿين وري بل ئي نه اچي اسان کي 103 روپيو اچي فقير. بل بس انڌا ٿيندا توڏي ته اهڙو بل موڪليندا ئي ڪونه جاٿي معنيٰ صرف معنيٰ 2 جو انگ لکندا اڳو 0 وارو انگ وڇري ويندو ني. بس ٺيڪ. 0 وارو انگ هڻندي ئي ڪونه اڳو. بل اچي 2 روپيا 5 روپيا جيئن. هي تون وٺ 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 هي وٺ. پنج منهنجا 500 سائين پهرين ته مان ڏنا مان توهان کي. پئسا جيب ۾ رکندم ته توکي ڏيندم نه. اهو فرق نه ڪر ادا ملي ويو ته هاڻي ملي ويو. سائين مان تعويذ واهي ۾ سٽان يا واهه ۾ سٽان؟ سائين توهان وڻ تي ٻڌي ڇڏيو جيئن جهوٽندو پيو هوندو نه وڻ هيئن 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 بس ان جي مٿو هيئن هيئن جهوٽندو پيو هوندو. جي هي پويان وڻ جهوٽن ٿا. بس توهان هي ڏسو ته منهنجي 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 فقير ٿا هي ان ۾ اندر. پٽ هي وٺ. ها ادا. وڃ بس. ڇا ڪيان پي وڃان؟ نه هي سمنڊ جي وچ ۾ وڃي سٽ. سمنڊ جي وچ ۾؟ ها سمنڊ جي وچ ۾ ان ۾ اهڙا دم درود ٿيل اٿئي بس. هتي ته اسان وٽ سمنڊ آهي ئي ڪونه. ڇو آهي پاڪستان ۾ سمنڊ ڪونه ڏٺو اٿئي ڇا؟ پاڪستان ۾ ته آهي ڪراچي ۾ آهي او پري اسان کان. جاٿي به هجي بس اتو جو تجويز اٿئي اهو. ها وڃ سمنڊ ۾ لوڙهي اچان. بس لڳل اٿئي اهو بس هاڻي. پوء نه مان سمنڊ ۾ وڃي سگهندم نه ئي اسان کي بل گهٽ ڏيندا اهي. اسان جا ته اهو ظلم هوندو پيو. گنج ٿي. فقير گوباٽا او مانجو مطلب آ ڪي فقير پاڏا. فقير پاڏو کان. خوش آهيو؟ خوش آهيون خوش آهيون. ٻيو خير؟ خير لڳو پيا. سائين اسان اميد سان آيا آهيون. ڇو توهان کي اسپتال نظر ڪونه آئي ڇا؟ اوڏي وڃو نه توهان هيڏي مون ڏي ڇو آيا توهان اميد سان؟ نه بابا اها اميد نه تعويذ واري اميد. تعويذ واري اميد سان آيو آهيان ائين ڦاٽ نه آ تون به ها پوء ڪهڙو تعويذ کپي هاڻي ٻڌاء. مان گاڏي ۾ پيٽرول ڪڍان ٿو ته گاڏي نٿي هلي. گاڏي ۾ پيٽرول ڪڍين ٿو ته گاڏي نٿي هلي. جي جي. ها ڀلا گاڏي ۾ اندر ڇا پيل آ؟ گاڏي ۾ اندر موبل هيو اهو به ڪڍيو تماس. اهو به ڪڍيو ٿاسي. مار پوي موبل ئي ڪڍيوسي پيٽرول ئي ڪڍيوسي ته گاڏي ڪيئن هلندي پوء فقير ڇا ڪري توکي؟ پوء تعويذ ڏي نه ڪو هلي. انهي جو تعويذ توکي فقير ڏئي؟ ها. عقل جي ڪمي آ توکي پوء مار پوي ڪا. بس توکي تعويذ ڏيان ٿو مان تنهنجو تعويذ سمجهي ويو آهيان تنهنجي ڪهاڻي مان سمجهي ويو آهيان. جي جي. جلدي وارو کپي دير وارو کپي. هجي به سستو هجي به جلدي ۾ ڪم ٿئي. بس ٿي ويندو 200 وارو به آهي 500 وارو به آهي جو تون ڏاڍو پريشان آ تون 200 وارو وٺ پوء ڀلا مون کان. 200 وارو. ها 200. ڪم ڪندو جهٽ پٽ. بابا اهڙو ڪم ڪندو ئي وڃي خير ٿئي. فقير سائين گاڏي هلندي پوء هن جي. اهڙي گاڏي هلندس. هاڻي کپي پئسا ڪڍ ته توکي تعويذ ڏيان. فقير چيائين پئسا مان ڀلي ويو مين. چلو پوء سڀاڻي ڏيئي وينجان. سڀاڻي نه قسطان ڪيو ڏينداسين. اڌار تي ڏيائين. نيري سومڙ تي ڏيندومانء. هل پوء توکي تعويذ ڏيانء ٿو. ڪاڏي ويو؟ هي وٺ. ها سائين. ها هي ٻانهن ۾ ٻڌي ڇڏ بس. ان ۾ فرق پوندو. سائين هي ٻانهن ۾ ٻڌي ڇڏ انشاء الله تون گاڏي کي هٿ ڪونه ليندين. گاڏي کي پوء پاڻ هلندي. تون پاڻ جتي گاڏي جي جاء تي جاڏي وڃڻي هوندو نه تون تون پاڻ اتي ڀڄي پوندين بس پيٽرول مان جان ڇٽي پوندئي ڊيزل مان به جان ڇٽي پوندئي تيل مان به جان ڇٽي پوندئي. واه سائين واه توهان اهڙيون دعائون ڏنيون ته مان توهان ڏي روز ايندم. بس هي توکي لڳندو جيئن سهڻي سومر تي. سهڻي سومر ها سهڻي سومر تي مان. سائين اهو ڪڏهن ايندو آ وري. ڇو ڀلو سومر ننڍو سومر آهي وڏو سومر آهي پوڙهو سومر آهي وري سهڻو سومر ڪونهي ڇا ڀلا. هوندو سائين هوندو مان به ڪنهن کان پڇا ڪري پوء ايندم توهان ڏي. مون سان وري رابطو ڪجان لازمي بهرحال. سائين توهان جو نمبر به ڪونهي. نمبر اٿي نه ڀئي هتي مان هوندو آهيان ٻئي خاني تي هليو ويندو. ٻئي خاني جي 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 ٺيڪ آ سائين اسان هلون ٿا. ٺيڪ انشاء الله تون ڀڄندو وتو هوندين موٽر سائيڪل جي جاء تي تون ماڻهن کي کڻندو وتو هوندين. واه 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 بس. مان هلان ٿو. اسان به فقير اسان به فقير اسان به فقير. فقير سائين اسان هاڻي وڃون ٿا. الله الله توهان جو ڀلو ڪندو وڃو. بل ته گهٽ ايندا نه هاڻي. بس انڌا ٿي ويا. انڌا ٿي ويا. تويز اهڙو لڳو ني توکي چيم زيرو نظر ايندو ني ڪونه. بس ٺيڪ آ. وڃو وڃو. دنيا الائي ڪاٿي پڳي آ، ماڻهو وتان تويزن ڌاڳن تي. مهنگائي ڇتو ڪيو اٿن، پريشان ڪيو اٿن، وتان تويزن ڌاڳن تي. چلو مان ته روزي ڪمائي، منهنجو ڀاڳ مون سان، مانجي ته روزي مون ڏي اچي وئي. ماڻهو پريشان ايڏا ته ٿي ويا آهن، ايڏا ته ٿي ويا آهن، وتان بجلين جا بل کنيون، وتان موٽر سائيڪلن جون ٽينڪيون کنيون، پريشان ٿيا وتان، تيل ڪونهي، موبل ڪونهي. اڙي چڙهندا وئي گاڏي جون ڪندا وئي هلائيندا وئي ته تيل وجهائيندا وئي نه، بجلي گئس واريندو ته بل ته ايندو نه. بجلي هلائيندو پکو پر هيئن پکو جي مال هلائيندا آهن، پوء بل ته ايندو تهان ڏي. هاڻي خام خواهه ۽ مون ڏي پئسا ضايع ڪري 500 ڏيئي ويو، باقي اڌار وارو ان کي به ڳولي لاهندم، ڪاڏي ويندو؟ سهڻي شمار تي چيو اٿمانس ايندو، ايندو ڪاڏي ويندو؟ الله مالڪ آ.